بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم مرة أخرى أيها الإخوة الكرام إلى فقرة جديدة من فقرات تعلم اللغة الفرنسية مع كتاب بيالليغ إي كومبخوندر. هذه الفقرة إن شاء الله سنستكمل مع لا لاتر جي. نو كونتينيو افيك لا لاتر جي اكزاكتومون كوم دون لو مو جولي. ما بوبي جولي. Voici ma poupée Janine. Haya domiati Janine. Elle a une jolie jupe. Indaa une jolie jupe. Une jolie jupe. Indaa tanora jamila. هذه الفقرة إن شاء الله سنستكمل مع هذه الأحرف كما عندنا هنا. عندنا جي جو جي جي جا جي جو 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 لو بيجو لا جوب لا جوب ان جولي ساك. عندنا لا لاتر جي. Je جي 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 Ja.
ثم جو ثم جو جو ثم لو بيجو الحلي. لا جيب التنورة.
Un joli sac. Un joli sac. ثم نستكمل مع هذه الصور والكلمات. Après nous continuons. Après nous continuons avec ces images et ces mots. Nous prenons la première image et on pose la question. Qu'est-ce que c'est? Qu'est-ce que vous voyez sur la première image? Qu'est-ce que vous voyez sur cette image? Qu'est-ce que vous voyez? Qu'est-ce que vous voyez? Sur cette image, ماذا ترون على هذه الصورة؟ Alors, comme nous le voyons sur la première image, on voit un jardin. On voit un jardin. Celui qui l'arrose, c'est un jardinier. Celui qui l'arrose, c'est un jardinier. الذي يسقيها هو كما نقول حدائقي. Mais ici nous parlons d'un jardin. هنا نتحدث عن حديقة. Le jardin. طبعا كلمة حديقة. Le jardin كما نلاحظ مسبوقة بهاد الارتيكل le. كلمة jardin مسبوقة بهاد الارتيكل le. إذا نتكلم عن كلمة مذكرة. ليست كاللغة العربية. كلمة حديقة. كلمة حديقة كلمة مؤنثة. إذا ici nous parlons d'un jardin. Voilà, c'est un jardin. Ou bien, c'est le jardin. C'est le jardin. Jardin. I-en-tum-tak-en-din. Le jardin. Le jardin. Nous parlons maintenant le lapin. Le lapin. Et dans notre i-en-tum-tak-en. Le jardin. Al-Hadiqa. Après, nous prenons la deuxième image et on pose la question qu'est-ce que c'est? Na'khud as-sura thaniya. Thumma natrah as-su'al ma hadha? Qu'est-ce que c'est? Ou bien, qu'est-ce que nous voyons sur la deuxième image? Aw madha nara 'ala as-sura thaniya? Qu'est-ce que nous voyons sur la deuxième image? طبعا qu'est-ce que nous voyons? هذا le verbe voir. Je vois, tu vois, il voit, nous voyons, نحن نرى, vous voyez, أنتم ترون, il voit, هم يرون. إذن, nous voyons, نحن نرى. Qu'est-ce que nous voyons? ماذا نرى? Qu'est-ce que nous voyons? Sur la deuxième image, ماذا نرى على الصورة الثانية? C'est un sac. C'est un sac. Ou kiss. Ou bien c'est un joli sac. Ou bien c'est un joli sac. Et dans notre an, kiss Jamil. Et la troisième image. Et la troisième image que représente-t-elle? Ou surat-t-elita? Meditumat-il? Ou bien qu'est-ce que nous voyons sur la troisième image? Ou ماذا نرى à la sourate thalitha. Sur la troisième image, à la sourate thalitha, nous voyons un journal. نرى جريدة. Ou bien, c'est le journal. إن الجريدة. C'est le journal. إن الجريدة. Après, on a
la quatrième image. بعدها عندنا الصورة الرابعة. Alors, qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? ما هذا؟ C'est un jouet. C'est un jouet. C'est un jouet. هي لعبة. نتكلم أحيانا عن le verbe jouer. فعل لعبة. Moi, je joue avec mon ami. أنا ألعب مع صديقي. إذا نتكلم عن le verbe jouer. إذا je joue. Je joue. أنا ألعب. Tu joues. أنت تلعب. Il joue. هو يلعب. Nous jouons. نحن نلعب. Vous jouez. أنتم تلعبون. Il joue. هم يلعبون. إذا هنا عندنا un jouet. لعبة. في الجمع نقول les jouets. الألعاب. Les jouets. الألعاب. أحيانا نتكلم عن les jeux. Les jeux. يعني الألعاب. لكن هنا الألعاب لا نقصد بها هاد الأشياء. هاد الأشياء التي نلعب بها. Les jeux. بل نتحدث عن ألعاب مثلا les jeux olympiques. الألعاب الأولمبية. إذا نتكلم عن طرق ديال الألعاب. كاين مسابقات، كاين القفز على الزنا، كاين مثلا السباحة. إذا نتكلم عن les jeux. إذا هنا عندنا un jouet. Après on a l'image suivante. بعد عندنا الصورة الموالية. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Que représente-t-elle? ماذا تمثل هي؟ Ou bien, qu'est-ce que c'est? Ou ما هذا؟ Qu'est-ce que c'est? ما هذا؟ C'est un bijou. C'est un bijou. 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 C'est un bijou. إذا نتكلم عن حلي. Un bijou. حلي. الأشياء التي تضعها المرأة مثلا في يدها، في عنقها، تتزين بها، تسمى بيجو. أحيانا نتكلم عن دي بيجو. كثير من الحلي. إلي ما سويفونت. ثم الصورة الموالية. كو بريزونتيل. كو بريزونت. ليماج سويفونت. ماذا تمثل الصورة الموالية؟ كيسكو فو فويي سور سات إيماج. ماذا ترون على هذه الصورة؟ Cette image, هذه الصورة, représente, تمثل, un jus de fruits. Un jus de fruits. تمثل عصير فواكه. Un jus de fruits. Les fruits, المقصود بها, الفواكه. Un jus. Le jus, يعني المقصود به, العصير. Un jus de fruits. Un jus. Jus. De fruits. طبعا UI تنطق وي. طبعا TS لا تنطق. تي لا تنطق. S خاصة بالجمع. Fruits. Un jus de fruits. Après, nous prenons la septième image. نأخذ الصورة السابعة. Que représente-t-elle? Que représente la septième image? ماذا تمثل الصورة السابعة؟ On a la première, la deuxième, la troisième, la quatrième, la cinquième, la sixième et la septième. Alors, que représente la septième image? René, René joue. Nous parlons ici du verbe jouer qu'on a évoqué tout à l'heure. Qu'on a évoqué tout à l'heure. إذا نتكلم على لو فيرب جوي الذي تحدثنا عنه الآن. جو جو تي جو إيل جو إيل جو غوني جو. إذا غوني يلعب. غوني جو على بال. إذا غوني يلعب بالكرة. غوني جو على بال. غوني يلعب بالكرة. لا ويتيام إيماج. سور لا ويتيام إيماج على الصورة الثامنة. كيسكو نو فويون. ماذا نرى؟ La huitième image représente une jupe. Une jupe. La jupe. La jupe. La huitième image représente la jupe. سورة الثامنة تمثل تنورة. هذا اللباس يسمى la jupe.
Et enfin, on a la dernière image que représente-t-elle? Bien sûr, l'image concerne les parties en rouge. Et dans Sura Taoum, Al-Manatik Bel-Ahmar. Ce sont les joues. Ce sont les joues. هذه الكلمة ما عندهاش علاقة بفعل جوي أو بيان لي جوي. إذا نتكلم على لي جو المقصود بها الخدين. الخدين الوجه يتكون من خدين. إذا لي جو لي جو. أنسويت نو بخونون سو باراغراف. سيت أن باراغراف و إليا دي مو أفيك وا دوطخ مو أفيك أو. Ensuite, on a des mots avec « our » et enfin, on a des mots avec « oui ». Nous prenons tout d'abord les mots avec « quoi ». Comme exemple, par exemple, « kemitel » la poire, la poire. « Wa » « pois »« pois » « poire » la poire. On a déjà vu ce mot-là. Regardez ici. C'est une poire. C'est la poire. Et on parle de l'ijasa. On a taban al-ijasa. La poire. La poire. Al-ijasa. Le deuxième mot qui comprend wa, c'est une étoile. Une étoile. Une et toi. Toi. Toile. Toi. Toile. Une étoile. إذا نتكلم عن نجمة إطوال. أبخي لاف توا لاف توا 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 لاف توا. إذن انهض انهض أنت. كما نقول ارفع نفسك ارفع أنت أو ارفع نفسك. المقصود انهض أو استيقظ. تكلمنا فيما سبق عن لو فيرب سلوفي سلوفي. تحدثنا عن لو فيرب سلوفي فيما سبق. إذا سلوفي في الأمر نقول ليف توا. هذيك السو هي اللي تتقلب لهاد توا. ليف توا تتقلب لهاد الكلمة توا. ليف توا كما نقول انهض. أبخي أون دي مو أفيك أو. أبخي أون دي مو أفيك أو. باغ إكزومبل أن جولي بيجو بيجو. Bijou. Un joli, bijou, jou, jou. Et d'un internet où? Un joli bijou. Un joli bijou. Un joli bijou. Ici, on a un joli sac. Par contre, ici, nous parlons d'un bijou. Qu'est-ce qu'on dit? Un joli bijou. إذن هنا عندنا كيس جميل. Par contre ici على العكس هنا nous parlons d'un joli bijou. نتكلم عن حلي جميل. Un joli bijou. Après tu joues avec moi. Tu joues avec moi. أنت تلعب. إذن نتكلم عن الverb jouer. René joue. René joue. هنا نتحدث عن غني في الغائب. نتكلم عنه في الغائب. نقول عنه غني جو أو بيان إيل جو. هو يلعب. هنا تنتحدث على شخص أمامنا. نقول له تيجو تيجو افيك موا. ممكن نحذف هاد لو بوان دانتيغوغاسيون. ممكن نحذف هاد علامة استفهام. نقول تيجو افيك موا. أنت تلعب معي. أنت راك تتلعب معايا. ولكن تنضيفو هاد لو بوان دانتيغوغاسيون هنا خاصنا نغيرو الصوت. لأن هاد جو مع تي ممقلوباش. وهذه طريقة أخرى ديال السؤال. هذه تتكون واضحة. ملي تنقولو مثلا جو تي جو تي افيك موا. طبعا جو تي هذه ما تتكون إلا في السؤال. لكن تيجو هذه تتكون حتى في الجملة الإخبارية. نقول مثلا تيجو افيك موا.
أنت تلعب معي، أنا أصف، أنا أصف ما هو حاصل. لكن عند إضافة لو بوان دانتيغاسيون، إذن هنا نغير الصوت حتى يبدو ويظهر بأنه سؤال. إذن نقول تي جو افيك موا، أنت تلعب معي، واش تلعب معايا؟ إذن هناك فرق طبعا. إذن كما قلنا الآن ممكن نطرح السؤال بطريقة واضحة، فنقول جو تي افيك موا. إذن نقلب هذا مع هذا. أبخي أون ناديمو افيك أوغ أوغ. باغ إكزومبل لو جوغ لو جوغ، نهار يسمى لو جوغ. نتكلم عن لو جوغ إلى نوي، النهار والليل. تنتكلم على الوقت ديال طلوع الشمس لو جوغ. انسويت كيسك هنا، هنا لو جورنال جوغ لو جورنال لو جورنال. فوالا سي لو جورنال. إذا نتكلم على الجريدة، الجريدة تسمى لو جورنال. أبخي أنا توجور توجور، دائما. بحال تنقولو كل الأيام، المقصود بها دائما. طبعا صبحت كلمة وحدة توجور. أحيانا نقول تو لي جور، كل الأيام. هنا نقول توجور يعني دائما دائما تولي جوغ. وكأن هذه الكلمات أدمجت فأعطت كلمة واحدة. ثم اي انفا نديمو افيك وي جو سوي جو سوي. إذا عندنا اس جو سوي جو سوي أنا. طبعا هاد سوي هذه لا كونجيغيزون دي فيرب اتر. نقول مثلا je suis là، انا هنا، tu es là، انت هنا، il est là. اذا تنصرفوا هاد être. اذا نقول je suis، tu es، il est، nous sommes. اذا nous sommes là، نحن هنا، vous êtes. اذا نقول vous êtes là، نقول vous êtes là، انتم هنا. ils sont يعني هم، ils sont là، هم هنا. ممكن نقول je suis petit، انا صغير. tu es petit، انت صغير. il est petit، هو صغير. nous sommes petits، نحن صغار. vous êtes petits، انتم صغار. ils sont petits، نقول مثلا ils sont trop petits، هم صغار جدا. نقول مثلا je suis élève، انا تلميذ. tu es élève، انت تلميذ، إلى غير ذلك. ممكن يكون عندنا فعل فيأتي هذا كمساعد. أتخ تكلمنا عنه في الصرف، نقول عنه بأنه يأتي كمساعد. أقول مثلا je suis allé، أنا ذهبت. je suis allé، أنا ذهبت، إلى غير ذلك. إذن je suis là، أنا هنا. elle lui donne à boire، elle lui، هنا عندنا je suis، هنا عندنا elle lui، هي له، elle lui هي له. هي له ماذا؟ elle lui donne، هي له تعطي. المقصود هي أعطته أو هي تعطيه. أبواغ طبعا لو فيغ بواغ هذا فعل شربة. elle lui donne à boire، هي له تعطي للشرب. هي تجيب الكلام هكذا في اللغة الفرنسية. طبعا الترجمة لا تكون هنا فقط تقريب للمعنى، ولكن علينا أن نتعود على هذه الجمل كما هي. elle lui donne à boire، إذن هي تعطيه ليشرب. elle lui donne à boire، مثلا نقول je lui donne à boire je lui donne à boire، أنا أعطيه ليشرب. tu lui donnes à boire tu lui donnes à boire،
أنت تعطيه ليشرب، ولكن خاصة نصرفوا الضمير مع هاد لو فيرب دوني. راح تنصرفوا دوني، تنصرفوا لو فيرب دوني مع الضمائر اللي عندنا هنا. هاد لوي غير زيدة، هي مضافة فقط لنقول بأن هاد الفعل حدث لهذا، أما التي يقوم بالفعل هو هذا. إل دون هي تعطي، إل لوي دون هي تعطيه. جو لوي دون الأصل شنو هو؟ الأصل هو جو دون. إذن هاد لو فيرب دوني تيتصرف مع هذا ماشي مع هذا. مثلا نقول إل فو دون هي تعطيكم، إل فو دون أبواغ هي تعطيكم لتشربوا. أو مثلا نقول إل تو دون أبواغ هي تعطيك لتشرب. إذن هذا مضاف، أما الفعل راه تتصرف مع هذا. إذن جو دون، تو دون، إل دون، إيل دون، إل دون بحال اللي عندنا هنا. نو دونو، نو دونو. مثلا نقول هنا نو لوي دونو، نحن أعطينا له. إذن نو دونو، نو لوي دونو. خاصنا نحافظوا على التوافق ديال صرف الفعل مع الضمائر، مع الضمير اللي تيكون هنا، مع الضمير اللي تيكون هنا. كانت عندنا ال نصرفوا الفعل مع ال، كان عندنا نو نصرف الفعل مع نو. نو دونو نحن نعطي، نو لوي دونو. مثلا فو دوني، فو دوني انتم تعطون. اذا نقول فو لوي دوني انتم له تعطون. إذا المقصود أنكم تعطونه إلى غير ذلك. إذا نقول مثلا إيل دون، إيل دون. طبعا إيل دون، إيل أفيك أس، دون أفيك أو أن تي، لأن الصرف ديال لو فيرب دوني في البريزون مع إيل أفيك أس أو إل أفيك أس تيكون بهذا الشكل. إذا نقول إيل دون، إيل دون هم يعطون، إيل لوي دون هم يعطونه أبواغ ليشرب. إذا نستأنف في الفقرات القادمة، حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.